سورہ آلہ سورہ گاشت تلاوت کرن نماز اندر محمد رسول اللہ مگر وہ یلی ہوئی سورت الگاشن کی ابتدائی آیات مبارک پڑھو یل تو مطالعہ کرو یل تو تفسیر پڑھو یل تو مانا پڑھو حلتا گہدی سن غاشیا وجوہ یومئذ خاشیا عاملۃ ناصبا کیا ہوا اس نا تو اینش خبر قیامت یا رسول اللہ وجوہ یومئذ خاشیا یم نواریان اندرو یاسن خوفناک واریان اندرو یاسن گابرے میں گھبراہٹا سے روین پر یاش قیامت اندو عاملت ناصبہ املاسن پہاڑن برابر اللہ اکبر مفسرین چھ ولن یمن آش ڈیکس تورمت نشان یمن آش عبادت کرن کرن گومت کمرس ڈوک یہ آش عمل یلی یہ عمل مگر بت فرمو ربن تسلا نارن حامیہ نار بغیر آس نو حاصل کہین گو دین تو ایت میں نجات تو یہ چھو زندگی ہن لمحات گزارن یہ مسجد چھو آباد کرن پنن گھر کن چھو صدا دیون تربیت کرن اسلامی تربیت کرن پن زندگی چھو خوشحال بناون کوشش کرن مگر یہ خیال تو روز اعمال کرن مگر یہ پیش پرور دیوار گچھو یل پیش پرور دیوار یو تو زن عملن گچھن بڑ ون گھر بناون پرور دیوار حتاز نماز حتاز روزت حتاز زکات حاجت عبادہ تل کیا وجہ آئیس یمن کیا آئیس یمن ناز آسنی تیم آمان یمن ناز آسن تیم عمل کرنے میں یمن ناز آئیس کھلو سے عمل نہ آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اجعل القران العظيم ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم أنس وحشتنا في قبورنا اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا اللهم أنس وحشتنا في قبورنا اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك اللهم اشفنا واشف امراض المسلمين واشف امراض السائلين رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك غافر الذنوب والخطايا برحمتك يا ارحم الراحمين امين يا رب العالمين ات مايك تھيو آواز متش ٹھیک شو ہوٹ کرام مش پر چھوچ خراب یہ گس گڑے شہر ہے اللہ چھپا نہیں کبریا لا الہ الا اللہ
چھپا نہیں کبریا، لا الہ الا اللہ، کر یاد وہی صبح مسا، لا الہ الا اللہ، کر یاد وہی صبح مسا، لا الہ الا اللہ، اندر صفات دراون، ظاہر باطن دیون، رہبر زبر خیر الورا، لا الہ الا اللہ، رہبر زبر خیر الورا، لا الہ الا اللہ، پرچ اولیاء کاملن، عالمن صاحب دلن، اولیاء کاملن، عالمن صاحب دلن، اقوال شاہ بدر الدجا، لا الہ الا اللہ، اقوال شاہ بدر الدجا، لا الہ الا اللہ، کر سخت جانن کن نظر، تس چھاران سر بسار، کر سخت جانن کن نظر، تس چھاران سر بسار، زاہد رواحان اندر دعا، لا الہ الا اللہ، زاہد روان اندر دعا، لا الہ الا اللہ، ارمان دیدن آبدن، بر مسلات ودن، ارمان دیدن آبدن، بر مسلات ودن، بر عاشقا صد مرحبا، لا الہ الا اللہ، کر یاد وہی ہے صبح و مسا، لا الہ الا اللہ، انور ونم پانس چھوئے، میون رہبر سوئی نبی، انور ونن پانس چھوئے، میون رہبر سوئی نبی، طہٰ و یاسین
مصطفى لا إله إلا الله اللہ چھپا نہیں کبریا لا الہ الا اللہ کر یاد وہی صبح مسا لا الہ الا اللہ تمام قسم کی حمد و ثنا تعریف و تحمید شکر و سپاس بزرگی و برتری ہن سزاوار خالق کائنات مالک مختار کل ذات پاک حضرت اللہ اس پروردگار سانن گنہن مغفرت کرن وول چھو سانن عیبن پرد پوشی کرن وول چھو از تمام بیمارن شفا بخشن وول چھو پتھر پیمٹن توت تلن وول لاچارن لاچارگی دور کرن وول بے بسن بے بسی دور کرن وول کہن بغیر حضرت اللہ مگر یہ چھو تیلی ممکن یلی اللہ تعالیٰ سنگی ذات سنگ اک انسان رب سنگ بند رشت جوش اگر رشت جورن اگر زندگی گزارن لمحات گزارن مگر کیا اسن تسبیح بیان کرن تھزر بیان کرن بزرگی بیان کرن رب سنز بندگی بیان کرن اتن روسی زیرو تلتائی رب سند مخلوق رب سند بندیاد یمچہ مسائب و مشکلات چھی تمن حکیم کان حل کرت بغیر حضرت اللہ اگر رب درائیت اللہ تعالیٰ سے ذات درائیت باقین ہندن دربار انتڑ گا چھا چپاتی من دستار بندی کارتا چپاتی من سادرت راوتا چپاتی من دود مات کہہ کن چون حاجت رواہ کرتی کیا چپاتی من ون ربن تم چھو مرد تم چھو قبر آنر تمن چھو روح قبض کرمت ذات پاک حضرت اللہ اگر چھارن چھی رچر اگر چھارن چھی کھار تلک رب سنگز در اسویٹ تلک رب سنگز در بار اسویٹ پچھے کم مسائب و مشکلات آسویٹ اچھا کوتا آستا دک زد انسان کائنا گریبی ہوستا نال ولمت لاچاری ہوستا نال ولمت بے بچی ہوستا نال ولمت بیماری ہوستا نال ولمت مگر یہ دک جکاوک جبین جکاوک اچھا رب سنگی جون اچھا رب سنگ جنائی دنیا دیدک دنیا کری ملامت مگر چھے آخذات وس راز گویم بخلا خار شوم راز گویم بخلا خار شوان اگر دنیا کس مخلوق ہے سوان اگر رب سنگس کونسی بند ہے سوان کونسی مخلوق ہے سوان پانو نراز دہ دو ریت ویری مگر اگر محمولی بگاڑو یہ کر چون راز پھاش
خاش ات روزنی عزت ات گچ عزت پانا اچھو چونی سے عزت اسوقا مگر راز گویم بخلاک خارشم ون اگر راز کئی مسوانا رب سن رب العالمین رب اسوانا پانون راز بات گویم بزر گوارشم یہ پانو ناز یہ دلش درکن یہ دلک تاما یہ ونک رابس رب کرین زلی اگر نئی قبول تی کری آنن فانن مگر راز تھائی رازدار رب کائنات یہ کری راز یہ کری پارد امام علی یاو اس میں نشاہ مطرح پساس سو ضرور ہے امسا چو مرز پوشی دو مرز یہ وانی نہ روب کنس مگر اگر چھ کنسی وانک اچھا واری ایک خیال تھے وان تھاو اچھا اکثر یل گسل دیمو مائیتز گسل تمہیدی کلمات چھز بیان کر یل گسل مائیتز دیمو شراز مگر واری اچھ میں تیمتی گئی مید نظرے امیس مائیتز اگر کہا باش اللہ تعالیٰ کریم پرت کنس ساتر پوشی تو احسان میں سا اکثر اولادنا یہ گسل دن وول چو اوہند راز کرن فاش یہ چو بیس وانن اوہند آب نچی امانت ایم اس کوتا سوا فرمو جناب محمد رسول اللہ یہ گسل دن وول ایم اس جناز سچ پکن وول ایم اس احترام کرن وول مگر اکثر و بیشتر یہ چھو راز اچھ کاتا سن یہ چھو راز آسن وہ چھو یہ چھاری آسن تا اچھ کیا روز یہ تا اچھ آب زترہ لگا ہن حج خود زیادہ تا اچھ مرد تزانی تی آسن محرم تی گار محرم تی رال گڑ آسن یہ ہوئی بنومت مزاق جنازس گسلس بنومت مزاق بزگو ماتم بزگو صبر پیمان چھو لبریز گچن بوزگو گزراو مول گزراو مگر ام پتن چھو صبر کرن احتیاط کرن تیمن چیزن امن متعلق منع کر محمد رسول اللہ مگر یہ کشیرین حالات یہ چھو راز گسن فاش مگر وان چھو رب رب شیوانن چھو بیمار چھکاوائی چھ ایب لد چھکاوائی چھ پریشان چھکا چھ مسائب مشکلاتن اندر چھیا گیرا چھ کرزس اندر چھکا ڈوبیوم چھ پریشانی اندر چھکا ولتراو مینس درس پر سجدت کامیاب کری قبول کری پرمردگا تبی موجود چھو اس آمد جمعہ دو بار بار یہ وقت کسرت سان مسلمان یمن ون توفیق دی پروردگار واری اچھ تم بے ہدایت مسلمان ہدایت سکنا وزنک پروردگار یم آز جمعہ دو تیچھے لہو لا بسندر آسن دنیاوی زندگی ہندن تیمن معاملاتن اندر گرفتار گئی بیت تیمن چنتا سے مستی گچن تیمن چن خیال گچن جمعہ چھو تیمن چن خیال گچن باقی فرائض شادا کر دیگر چھپارن مغرب چھپارن یمن چھنی خیال مگر ونچو تو یامچ پروردگار عالمین سن دربار سندر مسجد اندر چھو برا جمع مسجد چھو پر رونک مسجد چھو پر زینت تونین سوچ سفید مویدار مسلمان بروکن جوان بروکن بزرگ بروکن ماج بنکن یمن چھو تما قبول کری پروردگانی جمعہ پرن تیمن سارنی دعان تا اجابت یم آز دعا اس انشاءاللہ کرن چو دیکھا تھا یہ گئی سکوڑے آگاز سندر آسن ومیت رب العالمین سن جو حمد سنہ پتہ سن درود السلام درود برکات کائنات کسے امام عظم
معلم کائنات احمد مجتبی خاتم النبیین محمد رسول اللہ درود پرو سوئی اس پر جناب محمد رسول اللہ یت مہر از حضرت محمد رسول اللہ بی پرو کثرت سان درود از جمعہ دو باقین اوقاتن اندر پرو درود اتندر چھ کامیابی انشاءاللہ اس چھ ایمان درود چھ سان جسم چھ وس کثرت سان اسو درود پرن ہمو گمو نشکر آزاد ذات پاک حضرت اللہ آیت مبارکہ کرم تلاوت سورۃ النحل سورہ النحل آیت مبارکہ کرم تلاوت خطبہ کس آغاز سے مختصر جامع مجلس اندر میں طالب علم سن یہ تو بوجھو یہ تو سماعت کرو تی انو اس انشاءاللہ عمل اندر انو کوشش کرو عمل اندر اللہ تعالی چھو انسانیت اس مخاطب بذریعہ محمد رسول اللہ رب چھ فرماون من عمل صالحا من ذکر او انسا یم تہ کس مردن یا مستورات دنوین رب اعمال صالحات کر اعمال ہند انبار رچ رچ عمل کر صالح اعمال تی کیا مانا گو صالح اعمال اکثر وچو تے عمل کر مگر تمن چھ رب فرماون من عمل عمل تمن چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون من عمل عملا لیس علیہ امرنا فہو رد تم تہ چھ عمل مگر چھن قابل قبول در دربار حضرت اللہ ہنا کر جو وہ تم تہ چھ عمل کر مگر بیاغ یم طرف اعمال صالحات تی کیا مانا گو تمن آس مہر از حضرت محمد رسول اللہ برابر نقش قدمس پہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ویل اعمال کر یم گچھا نہ انت مانگے تم بروج و هو مؤمن چگچی ایمان اس چگچی اس نے ایمان انو جگچا کا اس نے ایمان دا جگچا کا اس نے مؤمن چگچی رسالت اس پہ ایمان انو چگچی رب اس پہ ایمان انو دل چھ کامیاب نہ تیلے سوچو مؤمن لفظ ایماندار لفظ یلنس ایمان اس تلہ کے اعمال کے یت گور تے اس واری ار سر عمل کر جو دی کتھ کوئی کوئی ویژن چ تم تس عام تے اعمال کر انسان چ گسن روز مگر تمن چا کمزوری یس اس تاری بری وا یت عائشہ صدیقہ رضی اللہ تعالی یہ فرماون نپرس محمد رسول اللہ ایمان سرتاج صلی اللہ علیہ وسلم فلان شخص یہ حض تیسا عمل کرن یا سخاوت سندر برانگرہ یا رسول اللہ دیا ایم اس کا فائد یا رسول اللہ سن پروردگار یہ عمل کرن فرموز عائشہ صدیقہ رضی اللہ تعالی اعمال چکارن یہ میلز دنیا سے اندری فائد اگر ایمان انو دنیا تی گیا آباد آخرت تی کری اس آباد ذات پاک حضرت اللہ عمل برو یہ گا چاہ سن ایمان انمت یہ گا چاہ سن مومن یہ پوٹ ایمان ان ابا بکر صدیق اندر تیم ان آمن نا صدقنا تیم وچ روی مبارکس کن ترون نظر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموز بشس محمد صلی اللہ علیہ وسلم میں پٹھائی وحی نازل کر میں پٹھو وحی واسر دبن آمننا و صدق میں حضو نیما میں حض کر تصدیق یا رسول اللہ مگر بیسائی رو چو بو جہلو بو لہا امتی چو بچھر امتی چو برونک کر امتی چو تیمائی زوٹ
یم چھ بدر سان وانا ہو کریو تو یہ کریو اتیانو یما یہ چھ ہدایت در دربار حضرت اللہ ابو طالب مرن کس دمستان پرورش کرمت محمد رسول اللہ مگر ایمان سید گول فیضیا اد کرن پرورش ادرود سید رسول اللہ تاج خوش خبری بوزنائی محمد رسول اللہ فرمو محمد رسول اللہ خوش خبری توبہ جنت کی آئی تو کوئی خوش خبری دیوار محمد رسول اللہ تیمان یما با وچھس پتنک ایمان برزاج اقدس اتھر محمد رسول اللہ یما با وچھس پتنک ایمان ایمان سی پیڑ گو کھوٹ اچھو چندل ابو بکر عمر عثمان علی کوئی تا صحابہ یم چھو چھن محمد رسول اللہ یمن تو اکی لائٹ خوش خبری دیوان محمد رسول اللہ یمن تو بشارت دیوان مگر بیتر تو فرما دانیو یارو تیمن متعلق فرمائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سچ لائٹ نیوان خوش خبری یمون ببو چھوس یمون ببو چھوس مگر ایمان انک مانو گو ایسی وچھین محمد رسول اللہ مگر ایمان چھو یہ تو یقین ایمان چھو ایمان چھون مت محمد رسول اللہ صحابہ وچھ یمن چھا اکلیٹ خوش خبری یمن چھ خوش خبری بشارت اکلیٹ مگر تویت میں دیوان سکلیٹ خوش خبری محمد رسول اللہ یمن بابو چھوستا مگر ایمان یعنی سوال گچ کھڑا ابو بکر نے وچھو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاروق اعظم گو وچھن علی المرتضی گو وچھن عثمان گو وچھن طلحہ گو وچھن سعد بن ابی وقاص گو وچھن یمن ایمان یمن کر ایکسپٹ اسلام ایمان مومن تو ذات مبارک یا رسول اللہ مگر یہ پر سو ابو جہل ابو لہب قطبہ شیبہ امیہ بن خلف یہ من جن ہدایت ایم تو چوشن ایمان چنانا ایم تو چوشن یہ من تو چوشن ایم تو چو کن کن ویزن یوان خدمت سندر محمد رسول اللہ مگر کامیاب گو ابو بکر کامیاب گو عمر کامیاب گو عثمان کامیاب گو علی المرتضی کامیاب گو طلحہ کامیاب گو اتمیار یم بن انسان و تاج کرن ایمان انک ایمان انک ایمان انک کامیاب کرن ذات پاک حضرت اللہ مگر وہ یل ایمان نو ون کر جو اعمال رتریت اعمال کر جو پانی بنا جو نا پانی کر جو نہ صحیح زندگی پر گزارو تو دبی ہوتی چھو یہ تو چھو بدعات اندر گئے چھو خرافات اندر پٹ آز چھو کو مولا واس نا یہ چھن دیر دین چھو ان الدین عند اللہ الاسلام یس اختتام گو یس مکمل گو حجت الوداع کی گو الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا بس سو چھو دین سو دین پہ قیامت کی صبح سنا نہ چھو پاک نہ چھو رو وان رلا ہو کانون تل چھنے اس کامیاب سگی زیادتی کرن اسلام سے بدعات کرن امنش گچ اک انسان باز روز نش کوشش کر انتوی وچو دبیو تلچا اک جماعت تم چی قبرن چی سجد کرن وانی آسن کرن سجد کرن پاش دیوان بیت واریا واریا ڈراما بازی اچ مستیمان سچو تل دینی نا دینی ام جناب محمد رسول اللہ بس یہ ہوئی چھو دین یہ ہوئی چھو اسلام ایتھ اندر چھ کام یہ بھی ایتھ اندر چھ کام ویل ایمان انک بکر جی آمال
اعمالن اندر گچھ خلوص آسن اخلاص آسن رت نیت آسن اگر نہ ون تیوس وجنا اعمال دل تھز ون یاد دل چھ سورۃ الغاشیہ ابتدائی آیات پایا اکثر اس پارن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعہ چ نماز اس پارن سورۃ الاعلی سورۃ الغاشیہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقی سورہ مبارک تم کیا ہکو پڑھت کائے تراو سورہ جمعہ چھ بقرہ کی آیات آل عمران ہی مس یاد اس مگر تو چھ محمد رسول اللہ ما آتاکم الرسول فخذو وما نهاکم عنہ فانتہوا یہ تو دی محمد رسول اللہ سنتریٹیو یمنیش منع کائے تترائی جاؤ یت یمنیش منع کرک تروٹا یم کو یہ راتنوس تترو یہ راتنوس تترو یمنیش منع تروٹ تاچھنا شاک تکو رائز اصل پوٹ کو سورة العالی تو سورة الغاشیہ اس پاران اکثر چامت اسلافن نش لبن تیموز جمع دو برسوار دو شامس یل دو چوش یہ رات چو شروع گسن تاریخ چو بدلن اسلامی تاریخ تیموز پاران سورة العالی سورة الغاشیہ باز اسلافن نش آمت لبن کیا جی تیموز جمعش تیاری کا پتہ صبح جمعہ دو صبح کی نماز سورہ سجدہ سورہ دہر پارن یک سورہ انسان دیتے چوانا یم سورہ اس پارن یہ ساتھ پیشن گوئی ہے جمعہ ووت نزدیک چھو جمعہ پگا چھو جمعہ تیاری کرو کال پیٹھے کال ہے سورہ کہف تھا مگر بد قسمتی چھو قوم اس یہ چھو پاوے صحیح کارن میں کت کنگے زندگی گزار ٹھیک اس تیتھائی پڑھ گو سورہ آلہ سورہ گاشے تلاوت کرن نماز اندر محمد رسول اللہ مگر وہ یہ لیو سورۃ الغاشوں کی ابتدائی آیات مبارک پڑھو یل تو مطالعہ کرو یل تو تفسیر پڑھو یل تو مانا پڑھو حلتا گہدی سن غاشیا وجوہ یومئذ خاشیا عاملۃ ناصبا کیا ہوا اسنا تو اینش خبر قیامت چیا رسول اللہ وجوہ یومئذ خاشیہ یم نواریان اندرو یاسن خوفناک واریان اندرو یاسن گابرے میں گبراہٹا سے روین پر یاس قیامت دو عاملت الناصبہ عملہ آسن پہاڑن برابر اللہ اکبر مفسرین چھ ونن یہ منائش بیکس تورمت نشان یہ منائش عبادت کرن کرن گومت کمرش ڈوک یہ چاہ عمل یعنی یہ عمل مگر بت فرمو ربن تسلا نارن حامیہ نار بغیر آس نو حاصل کہین گو دین تو ایت میں نجات تو یہ چھو زندگی ہی لمحات گزار یہ مسجد چھو آباد کرن پنن گھر کن چھو صدا دیون تربیت کرن اسلامی تربیت کرن پنن زندگی چھو خوشحال بناون کوشش کرن مگر یہ خیال تو روز اس چھ آمان کرن مگر یہ پیش پرور دیوار گچھو یل پیش پرور دیواریو تو زن عملن گچھنو بڑھون گرد بناون پرور دیوار حتاز نماز حتاز روزت حتاز زکات حاجت عبادہ دل کیا وجہ آئیس یمن کیا آئیس یمن نحظ آسنی تیم آمان یمن نحظ آسن تیم عمل کر مجھے من نحظ آئیس خلوص عملنا اخلاص ایش ضرورت خلوص یدت من عمل صالحا من ذکر او انسا وهو مومن تچبت فلنہی انہو حیاتا طیبا
وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ تاچو عمل لابنا تہن زندگی بنائی بہتر ذات پاک حضرت اللہ یلی ایمان آسی یلی اعمال صالحات آسی زندگی شک ابتر باسن پنن زندگی چھے تنگ باسن مچا باسن توہی کے باسن آج شوین کانسی سکون کہما وانی مچو زارہ سکون زندگی نا اللہ ماشاء اللہ یب اس پروردگارن توفیق آسی یب اس توفیق آسی جو بہترین زندگی ہند رہنما اصول تھو یا بہترین زندگی کتکن گزار خوشحال ماحول کتکن بناو رب چھ سورہ طہٰ کے حوال فرما امس پنس بندس تھوڑا وضاحت کر امس یاد پاون رب سن ذات امس پاون پنن ذات یاد ذات پاک حضرت اللہ بذریعہ محمد رسول اللہ سورہ طہٰ چھ گوا من اعرض عن ذکری فان له معیشۃ زنکا ونحشرہ یوم القیامۃ اعما ون حض یا رسول اللہ میان بندن تو پنس امتس یمو میان ذکر نش اعراض کور یم از دورے یم از بوگی بنے تمن پر حض واز یا رسول اللہ ذکر دپت ون مفسرین کرامو دبکی گو قرآن یتت سورہ ہجر اسندر انا نحن نزلنا ذکر و انا له لحافظون ون ربن تتت آو ذکر نش قرآن یہ قرآن رب نازل حفاظت تکر ذات ذوالجلال حضرت اللہ مگر یس دور آو رب سند احکام نش باگی بنا شریعت نش بنا باگی احکام نش بنا باگی رب سند فرمان گو اس مشن اہن زندگی کرے بہ تنگ یا رسول اللہ تنگ کرس دین از پنس پانس انسان نظر امس تیوت باسن پن پان تنگ گوم یہ امس باسن ظاہر پن کی کمزوری نا یہ رب دن مشغولیت یہ مشغولیت اندر کر رب دن خیال ٹھیک صبح سے وسان ٹھیک رب سن کلام پورمت رمضان تھی پہ مشرب گل ٹکن پارا ٹھیک رب سن احکام تھی گئی مشرب وی زندگی دن تنگ پن پان لبن پن زندگی تنگ مشکلات مسائب پریت کان حالات اللہ تعالیٰ کرن تہ تم آزاد وچن زندگی تنگ اگر یہ پنس وجودس نظر تر پنس ضمیرس دی نظر تل تھا یاد یہ زندگی کر لبی تنگ اگر بہ سوال کر یہ گھ گ دل آسن بیدار یہ زندگی لب تنگ انسان سو یہ وچن اقا سود حال انسان امس سور اللہ تعالیٰ ہن چھس مہیا کورمت مگر یہ آزمائش یہ گھ ست تاؤن یاد یہ آزمائش مال رنگ تہ آزمائش کرن ذات پاک حضرت اللہ مال رنگ آزماون اولادو رنگ آزما آسود حالی رنگ آزماون یہ امس ون آزمائش یہ امس فتن ون مال تہ کن وز فتن اولاد تہ فتن انما اموالکم و اولادکم فتنہ کن وز مال کن وز عیال یہ فتن یل امس عبادت نش رب سند عبادت نش رکائے وجنا امس سور امس کیا لاب اللہ تعالیٰ فرما من اعرض عن ذکری فان له معیشۃ ضنکا امس سور ام باوجود گو سہ خیال آسودانی امیری اکس اخ بیاکھ اس نوان بوزن گو باگی بنت گو گمراہ وہ چل نہ امس چھ نہ امس سکون یہ آسان شامس گنزرا اتنی حساب یہ دن ہوت تھپ یت تھپ دنیا گوت امس یہ مالی مالی کر
یہ شب ذہنی پریشانی یہ چھبہ اکھا گومت نظر اللہ تعالی کرے رحم تمس اس پت سچون کیا نس تنخواہ نیوان جا سچون ڈولمت کاڑو ڈولمت سچون یت پٹ عام تم وچھن چھو تم لفنگ ناچن ملنگ آسن ناچن تتھے پٹ چھو سو مگر ونکس سچو ہائی فائی تنخواہ تنخواہ چھو ونکس بازیب اکور چھ تمس سو چھ ڈاکٹر مکان چھ اللہ تعالیٰ نے وسیل اری سو مگر ہم سن سکون سچ دیوان سچ پاگل مکات لے جی دولت دولت چھ سوری یا سود ولی یا میری یہ سوری یہ ترا مگر وہ گئی زندگی تا ونتا وہ یاد ونا شنو یوم القیامت عما اچن گئی زندگی دنیا شتنگ مگر یپر گچھ قیامت برپا قبر وندر تلیم پروردگار یل شک گژھن قبر یہ بد قسمت انسان وچ یہ ہوئی آسی آما یہ ہوئی لبی پنن پان آما نابینا لبی ونیو تیمن نابینا انسان یم دنیا یچن وچن یم سوری کائنات یچن وچن دبن سکر آؤ یمی دنیا دیدار پن گھر دیدار پنس مول سن دیدار پنس پن ماج ہوں دیدار پنس بوئی سن دیدار پن گھر دیدار مگر یہ چھکنا اتھ کی چھکن اتھ مگر یہ بد قسمت انسان دنیا سندر گاشدار دنیا تیس تنگ گومت امس مگر ون دنس قیامت دعا ما پروردگار رب فرماون فان قال رب لما شرتني اعمى وقد كنت بصيرا قیامت گز برپا یلی وقت عرض کر پیش پروردگار اے عرش والا اے رب العالمین بوسس کائنات سندر گاشدار بوسس بسار تھاون وول مگر یل قیامت از قبر اندر و تز بجس پن پان آما لبن یہ امس عذاب از طرف حضرت اللہ یہ امس سوال گچھ قدرتی کھڑا یہ گچھی کھڑا مگر رب فرماور قال كذلك اتتك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى چه سوزے میں کھوچنا ون بھائی ویز ویز پیغمبر علیہ الصلاۃ والسلام چ بنیوک بوگی چ بنیوک منکر چ دوروک چ بٹکیوک ز ڈلک ہدایت نش ز جٹل یت رب سنز نشانی ز جٹل یت رب سنز آیا رب سنز فرمان فرمان محمد رسول اللہ یہ وہی مشرب ہے ونچنا قیامت اسرائی جہنم اسندر آز مشرائی چیت ذات پاک حضرت اللہ یہ کودہ بد قسمت انسان ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ يَمْلُكُ رَسُولُ كَرِيمٌ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ الْمُخَالَفَةَ سَنْكَرًا مخالف آسن یہ گئی سوال کھڑا کس کر مخالفت محمد رسول اللہ یعنی شنزام تو کہ اس مخالفت کا یعنی شنو وہ تمت یتمان انتمن یم گئی بد اعتقاد اس مخالفت نام چھو وانا نوی مخالفت کا نا کرن چھو مخالفت مسلمان ایسیت کرن مخالفت محمد رسول اللہ مخالفت اس رسول کریم صلی اللہ علیہ وسلم سندن حکمن مخالفت سکن کات کریں مخالفت ان ستیم احکام ون ون ہے فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوش دپن نسا کیوں تکائی دپن صبح پاس یہ چپیرن پیٹھ تار ونن چھنا جلال الدین سیوتی نسا کور کئی تہل لائٹ ملاقات دیدن محمد رسول اللہ استغفر اللہ صحابی سن درج دیوان عام انسان عام رب سندس مخلوق یہ شنا مخالفت
یس مخالفت نے کہن کر دنیا ہس یس نہ چھن گھر تہ کن وز کرن یس مخالفت کرن چھ اکھ مسلمان بارش انسان یہ مخالفت بہن کرنے بوانگ دول نوان مخالفت کرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم تمن پجام کت نش کھوچن تمن کر عذاب سندر گرفتار پروردگار تمن کر گرفتار ذات پاک حضرت اللہ تمن کر مصیبت اندر گرفتار تہند خاطر تھائے دردناک عذاب ذات پاک حضرت اللہ مخالفت اس کا یہ تو ومن یشرک باللہ فکأنما خر من السماء فتخطفه الطیر او تهوی به الريح فی مکان صحیح یس ون رب العالمین سوت اس کا شرکوٹ کرن شریک اشتھارا شریک ٹھہرا اس خیال روز اس نے ان سوز پن پان یا تی از زبان ہوتی کاری تی کاری ا بیا رب تی کاری تی بیا مخلوق تی کاری ہوتی کاری تی کاری تمیز اس نے کرن اور رب اس کے بندہ اس درمیان امس کیا فرمو ذات پاک حضرت اللہ یہ چھتی تو یس رب ست شرک کا ہے زن پہوی آسمان پاتھا زناوی آسمان لائے ون یس شرک چکا سن امن کائتی ہے سکون کائتی ہے اکثر چکا شیر اندر بری صغیر کن ممالکن اندر کیوت شرک گتھا اللہ تعالیٰ سنزدری چھ سجد کرن رب آسن باوجود حبر کتکن چھ کشیر بچت نت کر عذاب تیت عذاب تیتس عذاب سندر مبتلا ذات پاک حضرت اللہ یہاں سے ولین میراست اولیاء کرامن از وراست بنوار یتوانا مگر یہ چھتیویز بہیائی تیوت شرک یہ چھن خیالی گچا یہ چھن اک انسان یہ کن ونتی ہیگی کچھ سجد کرن سکا سجد کرن یہ نہیں کہ ہن ہکی دیت یعنی کہیں کرتے یہ منہ مرد ون ذات پاک حضرت اللہ چکا سجدہ کا دو ستا سات سادرت رویتن پہ دنیا کی تن پت رویتن سادر پہ کہیں ہیکن مچھنز پاک ہیکن یہ سیٹ مچھ ہیکن بنے ہوئی ادا انسان سن حاجت ہے کہ رواہ کر ونیس شریک ٹھہرائی ذات پاک حضرت اللہ فکأنما خر من السماء فتخطفه الطیر او تهوی به الريح فی مکان صحیح اس شریک ٹھہرائی پروردگار زن آسمان لائن وتی آئی وتی آئی آسمان سے اندر آئی جانور یمو نوچ مس ماز دگی دگی تلوس ماس چکرو کھود ماس یس اکلٹ شرک کا یس بار بار ون شرک کا ان سو محلت دیون ذات پاک حضرت اللہ من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون ون يسيمان مرداس خواتین اصل اعمال صالحات کرن تین زندگی بنائی بہتر پروردگار تین دس وجود اندر این خوشحالی تین دس زندگی اندر این خوشحالی مگر یل سو پزور بن رب العالمین اس جوڑ رشت یتیوت نا یست نامال کرن تیمن دی اس نعمل بدل قیامت اگنو پروردگار وما علینا ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له
واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد عباد الله رحمكم الله ان الله يأمر بالعدل والاحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوا يستجب لكم ولذكر الله اكبر والله يعلم ما تصنعون رب العالمين سائل گنہن کر مغفرت سان نبن کر پرت پوشی رب العالمین ونیت بوز دیات کٹ عمل کا نقطہ توفیق از تمام بیمارن شفا لا علاج بیمارن بخش شفا اشو جمع تحلیزی ضلع پوشک علاق تحصیل حویلی اندر اک قدیم ترین مسجد جمش سنگ بنیاد کنوہ شیتھ ستتٲجی اندر شامس ترا وقتاً فوقتاً ات پہ جاری ساری یمو ات سنگ بنیاد ترمس کنوہ شیتھ ستتٲجی مولانا محمد عمر صاحب ات پہ تمہ وقت سنگ بنیاد ترم مگر تت پہ ازیک تان کتیا مراحل آن گزرمت یہ کرو تھی پانے اندازے یمن ات زر کثیر خرچ لگان لسچن چہ بستی چھس بہ گزارش کران یور پانے تقریباً آمت اللہ تعالیٰ سن فضل کرم سمن کرو تھی بھرپور مالی معاونت رب العالمین ہایو بہار دین دنیا کرو آباد پانے آمت کران پانے تہ جمع اللہ تعالیٰ کرو رچر تو خیر عطا یمن کرزو بھرپور پرنچ پہ یور آمت تت تہ توحید سنت و گاش اللہ تعالیٰ ہن منور کورمت اللہ تعالیٰ کرو رچر تو خیر عطا بھرپور کرزو مالی معاونت بیش حال حال اس نار واردات اندر تاریخی جامع مسجد اہل حدیث بازار مسجد بحری قدل امس سنگ بنیاد مولانا محمد مبارکی غلام نبی مبارکی میرویز غلام نبی مبارکی رحمت اللہ علیہ ترام گوڑ تہ گو تک اکھ حادثہ نار حادثہ تو پٹھم پوہر مکلیو پش وش دزو تو بہرحال پتہ تہ چلیو تمن مگر یو گئی سہ بل متاثر زبردست زبردست متاثر گئی تتہ رود نمن کہین مگر ات سم تمہ ہمسائے گھر وال کیا تقریباً ژودہ مکان تک اندر آمت یہ ونکس ننس آسمانس سل زندگی ہند لمحات گزارن نذیر احمد اس پتہ نبر کن یہ تہ سارے واقعہ پتہ ات مہ پھ برو یہ تہ میڈیاس پہ سورے عیان وچمت سری حالات پتہ کھہ نیر ام بغیر اس نت آز مالی معاونت اس جمعیت تم خطر بالخصوص معاونت کر گزارش کرم بالخصوص کرزو معاونت اللہ تعالیٰ کرو رچر تو خیر عطا نماز پڑھ کھہ نیر ان شاء اللہ بہت تو ہیت سری کرو ان مالی معاونت اللہ تعالیٰ کرو رچر تو خیر عطا بشیر احمد میر ولد مرحوم غلام قادر میر یمن اہل عیال بیمار حس عیال بیمار پانچ ہت روپیے دعا خطر سوزمت رب العالمین شفا کاملہ کرو ستا شفا عاجلہ کرو ستا عبدالقیوم ٹھوکر اہم موج بیمار رب العالمین زٕ ہتھ روپیے سوزمت نظران رب العالمین شفا کاملہ کرو ستا شفا عاجلہ کرو ستا رب العالمین رچر تو خیر کرو ستا محمد مقبول ٹھوکر صاحب پانچ ہت روپیے دعا خطر سوزان رب العالمین رچر تو خیر کرو ستا خیر برکت اندر کرو جائے بیت ڈوڑ ہت روپیے سوزمت بیمار رب العالمین شفا کاملہ کرو ستا شفا عاجلہ کرو ستا زٕ ہتھ روپیے بی نظران سوزمت بیت سوزمت پنژہ روپیے اوتان بیت سوزمت ترے ہتھ روپیے مسجد شریفس نظران رب العالمین یہ جائز حاجات چھ تر روا رب العال جائز حاجات چھ تر روا رب العالمین بے اولادن سوز اولاد واریہ ماج ون دعا کرنے خاطر واریہن چھن اولاد یمن تڑپ چھ اش اخ موج بن کنیت نماز آسن واریہ لٹ کوڑ چھن تمس اولاد ترن بچین تم چھ مختلف رب العالمین اولاد صالح کرو خطا اولاد نرینا کرو خطا رب العال یمن سوز تم بنا فرما بردار رب العالمین رچر تو خیر کر زی خطا رب العالمین بے بسن کاز بے بسی تنگ دستن کر اس سی روزی عطا غریبن کاز غریبی لاچارن کاز لاچارگی بے بسن کاز بے بسی تنگ دستن کر اس سی روزی عطا رب العالمین از تمام بیمارن شفا لا علاج بیمارن بخش شفا ہسپتال بیمارن بخش شفا اس کر غم تو پریشانی نش آزاد ہموم تو گموم کر دور رب العالمین یمس یہ جائز حاجات تمس کر روا رب العالمین یمس یہ جائز حاجات تمس کر روا قرض کہ لرز نش دے نجات قرض کہ مرض نش دے نجات رب العالمین منگان چھ یم گام کن امواتن مغفرت
میانس مالسان کر تمام ارواحن مغفرت رب العالمین تمام امواتن مغفرت اس زندن کر ہدایت اس زندن کر ہدایت جوانن کر ہدایت بے ہدایتن کر ہدایت رب العالمین سانی رگنچنائی دیتار اس ہاو امن و سلامتی ہند بہار امن و شانتی ہند بہار اس قرآن حدیث پہ عمل کرن توفیق یت علاقس ہاؤ توحید سنت بہار رب العالمین مسجد کرن آباد یتک انتظامیہ کرن آباد رب العالمین یتک انتظامیہ کرن آباد اس کر رچر تو خوار عطا.